کوئی گھندے میݙے پاک فوجی، قسم خدا دی میں سارے وچیناں۔ کوئی گھندے میݙے پاک فوجی، قسم خدا دی میں سارے وچیناں۔ جرنیلوں کی بات ہو رہی ہے، باقی پاک فوج، پاک آرمی ہماری دلوں کی دھڑکن اور ماتھے کا جھومر ہے۔ جرنیلوں کو ٹارگٹ کیا گیا ہے اس شاعری میں۔ کوئی گھندے میݙے پاک فوجی، قسم خدا دی میں سارے وچیناں۔ بوٹ، وردیاں، ٹوپیاں تے پیٹیاں، بندوقاں، بلائیں، طیارے وچیناں۔ سرگودھا وی نال اے، پنڈی وی نال اے، لاہوری اے سارے فوارے وچیناں۔ اوئے رقم نال کائنی تاں ہرج ہی کیا ہے؟ اوئے رقم نال کائنی، ہرج ہی کیا ہے؟ کوئی گھنے تاں سہی، میں ادھارے وچیناں۔ بات ہی کچھ ایسی ہے۔ اک ڳیاں انہاں جرنیلاں کنوں، تھک ڳیاں، 70، 75 سال ہو ڳیا۔ بہرحال جناب، شاعری سݨیے۔ کوئی گھندے میݙے پاک فوجی، قسم خدا دی میں سارے وچیناں۔ بوٹ، وردیاں، ٹوپیاں تے پیٹیاں، بندوقاں، بلائیں، طیارے وچیناں۔ سرگودھا وی نال اے، پنڈی وی نال اے، لاہوری اے سارے فوارے وچیناں۔ اوئے رقم نال کائنی، ہرج ہی کیا ہے؟ کوئی گھنے تاں سہی، میں ادھارے وچیناں۔ اتھاں ٻال بکھے، اتھاں ٻال بکھے، اتھاں رڄ نہ ماوے۔ اتھاں ٻال بکھے، اتھاں رڄ نہ ماوے۔ اتھاں ٻال بکھے، اتھاں رڄ نہ ماوے۔ غلط ہن اے سارے ونڈارے وچیناں۔ قسمت دی بازی اجھو انج پئے تھیندوں۔ قسمت دی بازی اجھو انج پئے تھیندوں۔ متاں میکوں مولا سدھارے وچیناں۔ پر شرط اے انہاں کوں کوئی غیر گھنے۔ پر شرط اے انہاں کوں کوئی غیر گھنے۔ خوشی تھیسی میکوں، نہ اپݨا انہاں کوں گھنݨ دی سوچے۔ خوشی تھیسی میکوں، نہ اپݨا انہاں کوں گھنݨ دی سوچے۔ جے گھنݨ دی سوچے، رڄاوے انہاں کوں، ولا خود آپ پنݨ دی سوچے۔ کوئی گھندے میݙے پاک فوجی، قسم خدا دی میں سارے وچیناں۔ کوئی گھندے میݙے پاک فوجی، قسم خدا دی میں سارے وچیناں۔ بوٹ، وردیاں، ٹوپیاں تے پیٹیاں، بندوقاں، بلائیں، طیارے وچیناں۔ سرگودھا وی نال اے، پنڈی وی نال اے، لاہوری اے سارے فوارے وچیناں۔ وے رقم نال کائنی تاں ہرج کیا ہے، کوئی گھنے تاں سہی، میں ادھارے وچیناں۔ کوئی گھندے میݙے پاک فوجی، کوئی گھندے میݙے پاک فوجی، قسم خدا دی میں سارے وچیناں۔ بوٹ، وردیاں، ٹوپیاں تے پیٹیاں، بندوقاں، بلائیں، طیارے وچیناں۔ سرگودھا وی نال اے، پنڈی وی نال اے، لاہوری اے سارے فوارے وچیناں۔ وے رقم نال کائنی تاں ہرج کیا ہے، کوئی گھنے تاں سہی، میں ادھارے وچیناں۔ کیوں وچیناں؟ اتھاں ٻال بکھے، اتھاں رڄ نہ ماوے، غلط نے سارے ونڈارے وچیناں۔ قسمت دی بازی اجھو انج پئے تھیندوں، متاں میکوں مولا سدھارے وچیناں۔ بھائی شرط ہے کوئی غیر گھنے۔ کوئی غیر گھنے، خوشی تھیسی میکوں، نہ اپݨا انہیں کوں گھنݨ دی سوچے، جے گھنݨ دی سوچے، رڄاوے انہیں کوں، رڄاوے انہیں کوں تاں پنݨ دی سوچے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی میرے پیارے پاکستانیوں، یہ نذیر فیض منگی صاحب شاعر ہیں، اس کے تخلیق کار ہیں۔ اللہ، اگر زندہ ہیں، اللہ ان کو صحت دے، اگر نہیں ہے تو اللہ ان کی قبر پہ کروڑوں ہاں رحمتاں عطا فرمائے، جنت میں اعلیٰ مقام عطا فرمائے۔ کیا خوبصورت منظر کھینچا ہے۔ اور یہ کم و بیش، میرے پیارے ناظرین، یہ مجھے لگتا ہے کہ یہ نہ بھی ہوا تو 25-30 سال پہلے کی ہوگی۔ تو یہ سرائیکی شاعر ہے۔ اور جناب، آپ دیکھیں کہ جنوبی پنجاب کا لگتا ہے مجھے، باقی بھی شعراء کرام بیٹھے ہیں۔ تو یہ جنوبی پنجاب میں ظلم ہوا، یعنی کہ وہ دیکھیں، کہہ رہے ہیں کہ لاہوری سارے طیارے وچیناں، غلط نے سارے ونڈارے وچیناں۔ تو جو جنوبی پنجاب ہے، اس کو شروع سے تخت لاہور والے کھا گئے ہیں، اور ویسے بھی تخت لاہور والے، یہ شریف خاندان، انہوں نے تو پاکستان کا بیڑا ہی غرق کر دیا ہے۔ بہرحال، یہ دیکھیں کہ جناب، یہ کیسا گھنونا کام کیا گیا ملک پاکستان کے اوپر، غریب عوام کے اوپر۔ یہ شروع سے رونا دھونا یہ جاری ہے۔ لوگ، کوئی آواز کا جادو جگا رہا ہے، کوئی قلم کا جادو جگا رہا ہے۔ تو قصہ مختصر جناب، یہ جو جرنیل ہیں، سدھرنے کا نام ہی نہیں لے رہے۔ پناہ خدا کی۔ بہرحال، اللہ پاک آپ کو سلامت رکھے اور ہمیں بھی سلامت رکھے۔ ہم خان صاحب کے لیے آواز اٹھا رہے تھے، اٹھا رہے ہیں اور اٹھائیں گے انشاءاللہ، جب تک ان بے وفا سانسوں نے وفا کی۔ السلام علیکم۔